كمان قال oh good good car. قالت واحد بدوي يتكلم انجليزي، يا اخي انت وين عايش؟ قلت يا اخي انا عايش في اماره ليوا، اماره ابو ظبي، بس انا اتكلم عن اماره ابو ظبي وليوا. ما عندي غير. انا بت الخلا واركب الخيل وكل شيء الحمد لله، وحفر الماء. مركز البتر. والمزيون او اودي في الند فوق اللي عمرها 14 وزنها 40 كيلو. نعم. ايه ارتاح معاه. قالت كيف لونه؟ قلت له باحمر وله بذهبيه. قالت فديت قلبك طرش لي صورتك، ادق عليه هذا واطلع لها الصورة. ما شاء الله عليك، يقولوا عيال عندك 60، تكلمني واحد من قطع يقولوا 60 يا اخي مو معقول انك انت، انا اعطيك 26. قلت yes، واتكلم معاه قلت يا اخي قال لك اني okay يعني بعدين الموتر هذا مميز. صار نحن عرفناك تعرف من بعد كيلو. ايه لا على سبب طالع الافلام الله يطول عندي افلام. لا مشغل ال DVD. ال DB هذا رسم مركب على قمر الصناعة. شو اسمه؟ هذا هني بس هنا ما في هديل هني شو اسود تاخذ؟ في مرسي. شو اسمه ابو محمد؟ BC هذا مي اللي طلبية ويحطها على قمر الصناعي. نعم هذا ما مو كل يملكه. وهذا ماخوذ الموتر مميز عند السوق ب 160,000. المدينة بروحها قيمتها 60. عليه يمكن تفتك. لا 4 مكان فكت four، 4 مكان فكت four. four بالانجليزي four. هاي النظارة اللي طالبينها كل يوم في الانترنت؟ والله هذه اللي جايتني طالبني من سويسرا، وعندي ثنتين غيرها الرمادي، هذا اللي عرفنا على البنات. والله العظيم من خدتها الحين 26 يوم 42 بنت، واحد مهجنه بس. يا سلام عليك. نعم يعني.